میں بلوچ متحدہ محاذ کے الہی بخش بلوچ صاحب سے گزارش کروں گا کہ وہ اسٹیج پر تشریف لائیں۔ الہی بخش بلوچ۔ اب میں جن شخصیت کو دعوت دینا چاہ رہا ہوں، میں ذاتی طور پر ان کی جو اناؤنسمنٹ ہے، ان کے جو وائس میسجز ہیں، ان سے میں بڑا متاثر ہوں۔ بنگیج چہ نام ہدایا، جناب عظیم دہقان صاحب، کہ وہ آئیں اور لالا لال بخش رند کے حوالے سے اپنے خیالات پیش کریں۔ جناب عظیم دہقان صاحب نے چونکہ سید ہاشمی ریفرنس لائبریری کے حوالے سے بھی ان کی بڑی خدمات ہے اور اہل ملیر اور میرا خیال ہے صدیق گوٹھ میں بیٹھ کر ان کے متعلق کچھ کہا نہیں جا سکتا۔ جناب عظیم دہقان صاحب۔ منتوار واجہ۔ اچھا، بنگیج گوں ہدائے۔ بنگیج نام ہدائے۔ بنگیج گوں ہدائے پاکیں نام ءَ۔ دیوان ءِ پاگواجہ، خاصیں مہمان، تلو ءِ نندوکیں و دیوان ءَ نندوکیں منی برات و گواراں، عظیم دہقان ءِ پلیں سلام۔ ماں سرائش اگاں پیشی سرے زانگ جاہ بکنت، ماں سرائش اگاں پیشی سرے زانگ جاہ بکنت، شاہی شاہان وتی راج ءِ کماشاناں کناں۔ واجہ، مروچیگیں اے دیوان گمنام وا ما گوشت نہ کنیں، بلے ہو کہ بلوچ راج کہ تئی ہر ہما پسگے کہ آ پہ تو یا تئی زند ءَ کہ استیں پلگاریت، تو زیت کہ استیں آئی ءَ را پراموش کنے۔ بزاں واجہ لالا لال بخش رند ءِ بابت ءَ۔ دوستاں، لالا لال بخش رند ءَ ما باز دیر ءَ کہ استیں گوں آئی ءَ ڈیک وارتگ۔ وہدے کہ واجہ ءِ دیواناں کہ استیں ما نشتگ ایں، گڑا من یک چیزے مارتگ کہ واجہ ءَ بلوچ راج ءِ درد چو ایندگہ سیاسی و چاگردی مردمانی وڑا نہ مارتگ، بلکیں آئی ءِ عشق یا بگو اندری واہگ بیتگ کہ بلوچ اے سرزمین ءَ بزاں کراچی ءَ وتا زندگ بداریت۔ اے بابت ءَ واجہ ءِ وتی جہد ءِ یک اندازے بیتگ۔ من ءَ یاد انت یک زمانگے کہ واجہ ءَ گوں کہ استیں مئے ملاقات سک باز است اتنت، گڑا ما واجہ ءَ را جست کتگ ات کہ شمئے جہد پرچہ کہ استیں بلوچ راج ءَ زندے نہ بکشگا انت؟ گڑا واجہ ءَ پہ کندگ ءَ، یک اندازے بیتہ وتی پسو دئیگ ءِ، پہ کندگ ءَ گوشت، گوشی، ابا، بلوچ راج ہما راج انت کہ وہدے لہتیں بلوچ دوزواہ مچ بنت پہ بلوچ ءَ جہدے کننت، گڑا اے وڑا بی کہ آ یک آسے روک کناں کہ انچو کہ استیں مرچی گوں باندات ما گندگیں کہ مئے سنگتاں، بزاں بلوچ متحدہ محاذ سنگتاں یک آسے روک کتگ، بلے واجہ ءِ گوشگ ایش ات کہ باید و ایشی کہ مئے ایندگہ مہلوک کہ دار چننت و مچ کناں بیاراں کہ ہمے آس دائم ءَ روک بہ بی۔ بلے واجہ ءِ آ زمانگ ءِ گوشتگیں گپ مروچی کہ استیں یک رندے پدا ثابت بیتگ کہ واجہ آ زمانگ ءَ گوشتگ ات کہ ابا گڑا اے وڑا بیت کہ مئے مخلوق اے کناں کہ ہمے آس ءَ کشنت و وت رواں دار مچ کنگ ءَ۔ بزاں اے آسے کہ اے مخلوق ءَ روک کتگ، آ ایشی ءِ ہمراہداری ءَ نہ کننت و کوشست کننت کہ ما دگہ یک آسے روک بکنیں، بلکیں آ آس دیمترا روت و مارا یک نامے بکشیت، بلوچ ءَ را نہ۔ تو مروچی ما ہم ہمے گندگ ءَ کہ واجہ ہما گپ ثابت انت کہ ہمے آس کہ استیں مئے سنگتاں روک کتگ ات، ہمے آس کہ استیں مئے وتی برات بجائے ایش کہ ہمے دار مچ کتیناں، یکجا بیتیناں کہ دیمترا بلکیں یک زمستانے اتکگ ات کہ آ وقت ءَ بیت کنت کہ استیں شما اے وڑیں مچی کت نہ کت، بلے ہمے دار کہ استیں شما دردے بوارتیناں، بلے مروچی ما گندیں ہر کسا وتی دار زرتگ و یک کرا بیتگ انت، بلے باندا کہ استیں زمستان کہ کئیت، ہمے کاریں زمستان ءَ کہ استیں شوہازیگ بنت و پدا کہ استیں مچی ءَ پہ مہلوک ءَ جوڑ کنگ ءَ یک جہدے کننت، بلے آ وقت ءَ بازیں شنگ و شانگی یے بیتیں۔ تو دوستاں، واجہ ءِ روک کتگیں ہما ہاس ءَ کہ استیں ما باہدیں ہمراہ و ہمکار بہ بیں و ہمے وڑا مئے سنگتانی اے کاروان ءَ باہدیں کہ استیں دراہیں سنگت بیاینت و ہور بہ بنت، گوں ہمے کاروان ءَ دیما برونت۔ اے وڑیں گونڈیں گونڈیں تیلانک و کاینت کہ انچو کہ مرچی کہ باندات ما شما گندگ ءَ ایں کہ مئے دیوان پروشگ بنت و مارا تیلانک دئیگ بی، اے وڑیں بیتگ انت و بنت دیما۔ واجہ استاد یوسف مستی خان نشتگ و آئی ءَ بارہا مارا گوشتگ کہ واجہ اے وڑیں چیزاں بنت، بلے گڑا شمئے گڑا پلاننگ چی اے؟ ما منتواراں سنگتانی کہ سنگتاں فوری طور جہد کہ استیں وتی نہ داشتگ و اے دیوان برجاہ داشتگ۔ شما دراہیں سنگتانی منتواراں۔ گوں ہمے دانکاں دہکان چہ شما اجازہ لوٹیت۔ خدائے باہوٹ ات۔ یہ تھے جناب عظیم دہقان صاحب، جو اپنے مخصوص انداز میں لالا لال بخش رند کے حوالے سے اور بلوچ سماج کے حوالے سے اپنے خیالات کا اظہار کر رہے تھے۔ اس وقت ہمارے ساتھ نیشنل پارٹی کے مجید ساجدی صاحب بھی ہمارے ساتھ ہیں۔ میں ان سے درخواست کروں گا کہ وہ آئیں اور لالا لال بخش رند کے حوالے سے اپنے خیالات کا اظہار کریں۔ جناب مجید ساجدی۔ منتواراں سنگتانی، مجلس ءِ پاگواجہ واجہ یوسف مستی خان، محترم اختر ایڈوکیٹ صاحب، فقیر لالا فقیر محمد، منی براساں، منی گواراں کہ مرچی روچا یوسف صاحب ءَ را ما مبارک بات تو اے دئیں کہ بھئی اے ہمیشہ وتی سنگتانا فراموش نہ کن، نہ شموشی، یات دیانی کنائینی۔ تو لالا رند واسطہ مرچی بلوچ متحدہ محاذ نیمگا چہ اے مجلس مرچی بیگا ایں۔ باز وشی ءِ گپے۔ کم از کم ہما مردم کہ کسے صرف ناما چہ واقف بوتا لالا ءَ، مرچی سنگت آئی متعلق گپ و تران جناں۔ لالا ما وہ کلے اسٹوڈنٹ لائف میں کراس کرتگ 68، 69 ءَ چہ بی ایس او آفیس است ات اودا چاکیواڑہ ءَ۔ تو اسٹوڈنٹ لائف ءَ اسکول ءَ مردم بند ایں، کالج لائف ءَ رو کمے مردم فری ماحولے رسی تو تر ءُ گردگ ءَ مارا کمے پابندی کم ات و روگ آیگ ہمودا بو۔ آ اودا ایشاں چہ علاوہ لالہ ءِ کرا بلوچستان ءِ تمامیں و سیاسی سنگت، ہمے مستریں واجہ میر غوث بخش بزنجو بہ بی، عطا اللہ مینگل بہ بی، میر گل خان نصیر، دگہ سنگت، ایشانی درسانی بھی روگ آیگ ءِ جاگہ لالہ ءِ گس بوتا، لالہ ءِ ہمدا بی ایس او آفس بوتا۔ یک وقتے ءَ آئی نام ات کڈک۔ کڈک ہمے وجہ چہ کہ بھی ہما دیوار نیست اتاں، چو مخلوق آتہ نشتگ ات۔ خاص کر ایوب خانی سختیں دور ءَ ہمے اینڈ ءَ اے کڈک سیاسی سنگتانی یک مجلس ءِ جاگہ ات۔ ہمودا چہ ای ایوب خان ءِ خلاف پروگرام جوڑ کنگ بوتگ ات، آئی مختلف جلسہ جلوسانی حوالہ ءَ چہ لالہ اشانا لیڈ کنگا بوتا۔ لالہ وتی سیاسی زندگی اش انت کہ بی ایوب خانی دور بہ بی کہ وہدے کراچی ککری گراؤنڈ ءَ لیاری ءِ لیز ءِ مسئلہ ءِ سرا، لیاری ءِ آبادی ءِ چست کنگ ءِ خلاف ہمے سنگتانا بھی یک موقع ءَ لوٹگ ءَ ات کہ بھی ہم وتی گپاں، وتی تراناں بیائیں ادا کراچی ءَ گپ بجناں۔ تو کراچی ککری گراؤنڈ ءَ آ جلسہ تقریباً شپ ءِ 10 بجا چہ یا ایشی ءَ چہ پیش، ایشی ءَ چہ پیش شروع بوتا۔ و تاکہ صبح 4 بج تک، تاکہ صبح 4 بج تک اے جلسہ بوتا۔ آئی ءَ چہ رند ایوب خانی دور سکیں سختیں دورے بوتا۔ آئی ءَ چہ رند بھی ہر کسے آتگا یا سختی کرتا، پبلک ءَ را سپورٹ کسا نہ داتا وتی جماداری ءِ واسطہ۔ تو اودا چہ میر غوث بزنجو بھی گرفتار بی، سردار عطا اللہ بی، نواب خیر بخش بی، لالا رند، دگہ یک سنگتے ہم مئے استیں، آ درسانی چمروک ایں، قادر بخش متاہل، کہ چوشیں وقتے نہ کہ قادر بخش متاہل ءَ ریشن جیل ءَ نہ برتا۔ آ آتگ یک روچے نشتہ، سیمی چارمی روچ ءَ پدا شرا برتگ۔ خیر، اے ہما سیاسی زندگی قصہ ءَ بوتا۔ تو لالا اے سجے پیریڈ ءَ تاکہ 78 تک، 78 تک پدا اے انڈر گراؤنڈ ات۔ و لالا کمیں چکا بے صبر ءَ۔ ہر جاگہ اگر جاگہ چیر بوتا تو کوشش کرتگے من سنگتاں درساں بلوٹائینی، انچو نشت نہ کن۔ لالا ءَ را یا کہ بھی اورناچ بیلو ءَ چہ دیما روئے، وڈا چہ ساری یک جاگہ استے اورناچ۔ آودا انڈر گراؤنڈ ہے۔ آودا بھی یہ، آودا مزدورانی گوما کار کنگ ءَ، سیاست کنگ ءَ، نہ پدا سنگتاں آ دوست کہ لالا گڑبڑ کنگ ءَ، لالا ءَ را آودا چہ اٹائیں پدا سنگتاں۔ انچو لالا ءِ آخری گرفتاری کہ استیں بھی ہمے ڈولا بو کہ جاگہ معلوم ات کہ کجا لالا چیر ایں۔ سئے سنگت آتاں کوئٹہ ءَ چہ، پٹھان اتاں۔ آیاں جست پرس کنان، جست پرس کنان، لالا ءَ را درگیت، لالا ءَ گوما میٹنگ کرت۔ دومی سیمی روچ ءَ مرد گرگ بوتاں۔ و ظاہر ایں کہ لالا ءِ ڈولا ہر کسے لٹا برداشت نہ کن۔ آیاں دومی روچ ءَ گو بیا لالا پلانا جاگہ ایں۔ آیاں واچ کرت۔ اتفاق ءَ آخری شپ ءَ کہ ہمائی یہ واقعہ بی، اودا من و منظور گچکی ہمودا نشتگ اتیں کہ بی نوں چون بکنیں۔ من گو شریں دا جاگہ ءَ رہ پٹے سنگتے را۔ یک سنگتے ہمے درسانی نامداریں سنگتے، بابر ایاز آئی نام ایں۔ آئی من گسا اشتوں، اتفاقاً بابر ایاز وت اودا موجود نہ ات۔ دگہ دو سنگت است اتاں، آئی روم میٹ اتاں۔ یوسف آئی نام ایں، مرچاں امریکہ ایں، اور یکے اقبال زیدی۔ اختر صاحب یاد ہے آپ کو سارے مجھے۔ تو بابر بوتینے شاید اے شپ ما گوازینتگ ات۔ بلے یوسف کمے ترس ات۔ گوشی، نا یار، ما کرت نہ کنیں۔ خیر، نی کرت نہ کنیں، نوں ما لٹے زورگی نہ تئی سرا۔ ہرچی آتا گوازینیں شپا۔ بلے آودا چہ من درکائیں وتی گس نیمگا روگ واسطہ۔ منظور وتی گسا روتے۔ منظور ءَ ساری ءَ گرگ بی۔ پدا رندا لالا ءَ رکائیں گراں۔ و چشیں ٹارچر، چشیں اذیت ناکیں وہد چے کہ لالا ءَ برداشت کرتگ ات، دگہ کسے ہمت نیک اے چیز نی۔ البتہ ما کئی میر صاحب ءِ بایو ڈیٹا کہ میں ونتگ ات، میر غوث بخش ءِ، تو آئی یک جاگہ لکھتا کہ ہمرا ایشاں برتا ساہیوال جیل ءَ۔ ہما وقتی سنگت ہمیشہ اعتراض کناں، 64 ءِ الیکشن ءَ ایشی کٹتگ ات، لیاری و لسبیلہ ءِ سیٹ ءَ چہ۔ تو ایشرا دومی روچ ءَ براں جیل ءَ۔ آ جیل ءِ حال ایش انت کہ توک ءَ بالکل کسانیں کمرہ ءَ، آ کمرہ چو کاکروچ، دگہ جوجک موجکاں چہ پر انت۔ اے ہفتگے 10 روچ کمرہ چہ ڈول ءَ وتی روچاں گوازینی، ویٹ آئی لوز کنان بی، پدا رند ءَ کشنت ءُ برنت سرگودھا جیل ءَ۔ تو لالا ءَ بھی یک انچیں اذیت ناکیں زندگی گوازینتگ ات۔ آفرین انت۔ کہ مئے مشترکہ یک سنگتے است ات، مرحوم عزیز اللہ شیخ، آئی عدالت ءَ شت، اے سنگتانی چی گون اتاں، گوں آشیرباد، یوسف مستی خان، واجہ اکبر، واجہ ستار، رٹ پٹیشنے داخل کرت ہائی کورٹ ءَ۔ نوں ہائی کورٹ ءَ کہ اشرا آرت تو مرد کہ استے بالکل ہما وتی پادانی سرا روگ ءِ بھی قابل نہ ات۔ تو یہ آئی زندگی بہارے بوتا۔ لالا ءِ توکا مزنگندی نہ بوتا، تکبر و غرور نہ بوتا۔ آ علاقے توکا انچو بابا عیسیٰ ءَ گپ جت کہ بھی میگوار بھی نشتگاں، ہندو کمیونٹی، اور ہندو کمیونٹی حال اش انت کہ بھی آئینی کسا اگر آئینا وتی گلاس توکا آپ وارتا، چائے وارتا، دومی کسا آئینی گلاس ءَ آپ چاہ بھی نہ وارتگا۔ بلے بی ایس او آفیس ءِ یہ یک بلائیں رول ہے کہ نا جی، یہ بھی ہمیں انسان ہیں، اما وہ ہمیں انسان ہیں، ہمارا نوں یک مسلمانی نامے بریں، آئرا بکالی نامے بریں، اشی سزا ءَ وہ آئرا مدے کہ بھی وتی گلاس توکا ما چائے آپ مہ وریں، تو اشی چی ہمیں بو کہ آئینی بھی روگ آئے گنگا مردم گیشتر بوتاں بکا۔ انوں ایشانی توکا یک واجکارے نشتہ گوں میگوارے، باقی ہر کسی وتی کار دندا چی اشتن دو نشتگ۔ سر، ہم منگل نشتہ، میں بھی سوری یار، وہ نہیں دیکھا میں نے۔ تو یہ آئی ہمارا رول بوتا لالے۔ یعنی تو بعضی چیز کہ یکی تو شن کہ بی ایس او ءِ جوڑ و خیر درست سنگتانی مشترکہ جہد بوتا، بلے آئرا مزن کنگ، دگہ سنگتانا شامل کنگ اور ہرچ پروگرام یا لالا دیما بوتا، باقی سنگت درو ما وقتا کالج اسٹوڈنٹ بوتگے، شتگے، آتگے، دیرانی دیستگا۔ بی ایس او ءِ جوڑ کنگا بھی لالہ ءِ دست انت۔ اور پدا لالہ ءِ یک دگہ بلائیں خوبی ایش ات کہ بھئی، اے چپ و چاگرد ءِ ہرچی ہمے اسٹوڈنٹ است اتاں، پچا آ وقتی گیشتری اسٹوڈنٹ کیچ ءِ بوتگاں کہ آیانی واسطہ کراچی نزیک بوتا۔ آ شاید میڈیکل کالج ءِ اسٹوڈنٹ بیاں یا این ای ڈی ءِ اسٹوڈنٹ یا کراچی یونیورسٹی ءِ۔ تو ایشانی ہما روگ آئے آمد و رفت ءَ چہ یک ہمے ایڈوانٹیجے بو کہ ساری ءَ بھی سنگتاں ونتگاں گوں لیاری ءَ، نہ ممکن کہ بھی درو لالے چے ءَ، بلے آئی ءَ چہ رند یہ لالے جہد یا ہما سنگتانی پارٹیسپیشن ات بی ایس او گوما، آئینی دلچسپی گوں وانگ گوما گیشتر بوتاں۔ آئی وجہ ءَ چہ یہ بو کہ ہمے لیاری ءِ توکا چہ ڈاکٹر بھی در اتکاں، انجینئر بھی در اتکاں۔ آئی چہ رند آ پیریڈ وستیں، حالانکہ انوں میڈیکل کالجے بھی استیں، بلے آ لیاری ءَ را آ فائدہ نہ دئے تنیگے۔ تو منی اے بھی سنگتاں چہ دستبندی ایں کہ ہمشی سرا زیادہ زور بدیاں کہ پرچا مرچاں وہ تمامیں کالجانی سیٹ بہا باں۔ چاہے چکا بھی تو نمبر آرتگ ئے، آ انٹرویو گرگا کہتے فیل کننتے۔ تو انچیں گپے کہ من یک سنگتے دست کپت، گوشی کہ پروفیسر اختر کہ سو وائس چانسلر ایں بے نظیر یونیورسٹی ءِ، تو ایشرا بگو منی جنکا کالج ءَ داخل کنائینی۔ من گو یار، یہ کرت نہ کن۔ آ دپے وت گوشی، گوشی بابا، وتا پیسہ لگی، ہمکا پیسہ لوٹی من دئی نے۔ من گو پیسہ واسطہ برو، وتی واسطہ دگرے شواز پکن بڑا۔ منا چے وا گوشگے، من تی کارا کرت نہ کنی۔ اور آئی شو وتی زاگرا داخل بھی کنائیں، تو چون کنائیں تے ہمائی سرا ہے۔ تو یہ لالا ءِ بھی رول ہے اس توکا۔ سیاسی جماعتانی توکا کار کنگ، لیاری تقریباً تمام سیاسی جماعت، آ جماعت اسلامی بھی بھی، ہر دوئیں بی ایس او سنگت ہمیں بھی با، یا ہما سنگت سیاسی طورا کمے اختلاف داشتا، بلے لالہ ءَ آئرا ذاتی اختلاف توکا بدل نہ کرتا، سیاسی اختلاف ءَ را سیاسی اختلاف ہی داشتا۔ وہ مرچی میں یہ کریڈٹ ءَ بھی مرچی یوسف مستی خان ءَ را دئی کہ آ یہ تمامی کوششاں کنگا ایں، سجے 2 سال ایں، 3 سال ایں کہ ما لیاری ءَ یا کراچی سنگتانا، بلوچانا یکجا بکنی۔ انگت انچوشیں کامیابی نہ رسگ ءَ انت اور منا امید انت کہ سنگت ایشی سرا زیادہ کمے زور دیاں اور پارٹیسپیشن کناں اور بلوچ قومی اتحاد ءِ نام سرا اگر تنظیمے جوڑے، عوامی ورکرز پارٹی ایں، نیشنل پارٹی ایں، لیاری عوامی محاذ ایں، تو ہمے یک اشتراک انچینے بہ بی کہ ہر کسی ہما پروگرام ءَ وتی مطابق چے بکنیں۔ ببخشے، ما شمارا، ببخشے، مہربانی شمئے درستانی۔